اور جیویں ساݙا بھرا آہدا پیا ہے سئیں علی ٹینٹ سروس والا، کہ جیں ویلے ساریاں چیزاں تہاݙے کنے، تہاݙے سامݨے لاتھیاں ہوسن، ول جیں ویلے روٹی رکھن تاں سمجھو جو شروع کر ݙیوݨی ہے تساں۔ اور علی ٹینٹ سروس والے کوں ایہا ڳالھ آکھݨی ہے، او نہ کہ بھل تے پہلے روٹی رکھ ݙیون تے بندہ روٹی پہلے شروع کر ݙیوے۔ اور سارے آوݨ والے دوست بھرا ماشاءاللہ ساݙے سانگے قابل احترام ہن۔ شاہ زیب سراج سئیں دی شادی دے اتے اور ڄام سراج سئیں دی طرفوں سارے آوݨ والے دوستاں کوں خوشی ہوں ویلے چنڳی لڳدی ہے، ہوں ویلے سوہݨی لڳدی ہے، جیں ویلے سوہݨے سوہݨے سڄݨ، سوہݨے سوہݨے بھرا، سوہݨے سوہݨے سنگتی اپݨے سڄݨ لنگھ آون، ول خوشی کوں سئیں چار چند لڳ ویندن، سوبھ آ ویندے، ݙاڈھا سوہݨا لڳدے۔ اور اے ہک مل ٻہݨ دا بہانہ ہوندے، سنگتیاں دے نال حال حویلہ، گپ شپ، ٻٹ کڑاک، ڳالھ مہاڑ کرݨ دا اے سوکھا جیہا موقع ہوندے۔ اور جیندے وچ آوݨ والے سارے دوستاں کوں اساں دلوں سئیں ست بسم اللہ آہدے سے کہ تساں ساݙے کنے تشریف گھن آئے وے۔ ست بسم اللہ، نو لکھ بسم اللہ، لکھو لکھ بسم اللہ، کہ ڈھیر سارے دوست بھرا، پا سوچ دی سیہڑے ساہ میݙے، پا سوچ دی سیہڑے ساہ میݙے، میݙی ٻیڑی ٻوڑ تے نہ ویندا، ہئی جوڑی جوڑ تاں جڑدا ہئی، ایویں کر بے جوڑ تے نہ ویندا۔ لا ٹھوکر کچ دے تھانویں کوں، جیویں تروڑی تروڑ تے نہ ویندا۔ ہئی بہتر امرت رس پوندا، میݙے شہر کوں چھوڑ تے نہ ویندا۔ اور جتنے بھرا دوست سئیں تشریف گھن آئن، انہیں کوں ست بسم اللہ، جی آیاں کوں نو لکھ بسم اللہ۔ جیڑھے سئیں ساݙے کنے مہمان، دوست، میزبان، جتھوں جتھوں ساݙی سنگت تشریف گھن آئے، سارے کوں اساں دل دی اتھاہ گہرائیاں کنوں نو لکھ بسم اللہ آہدوں کہ تساں آیا تے ساݙا ماݨ ودھائے وے، ساݙی ہیں خوشی کوں سوبھ بخشے وے، چار چند لاتے وے۔ تہاݙے آوݨ دے نال ایں پنڈال دے وچ سوہݨپ آ ڳئے، ایں رونق دے وچ ودھارا تھی ڳئے، اور بندہ بندیاں دے نال، سنگتاں دے نال، اپݨیاں دے نال چھکدا ہوندے، سوہݨا لڳدے، اشاک لڳدے، سجاک لڳدے، سیاݨا لڳدے، چنڳا لڳدے۔ اپݨیاں دے وچ اساں ست بسم اللہ آہدے سے سارے دوستاں کوں، سارے مہماناں کوں، سارے میزباناں کوں، سارے دوستاں کوں، اور جیڑھے جیڑھے جتھوں وی تشریف گھن آئن ساری سنگت، انہیں سارے دوستاں سانگے اور شاہ زیب سراج سئیں دی خوشی دے وچ تشریف گھن آئن کہ اے خوشی دا میل جیڑھا اساں آپوں ڳݨدے سے، آپ طے کریندے سے، آپ رکھیندے سے، اور اوندے وچ سڄݨیں دا آ ونڄݨ ہک وݙی ڳالھ ہوندی ہے۔ اور ماشاءاللہ تساں آ تے ایں ڳالھ کوں ثابت کر ݙتے کہ تساں دوستاں دے نال، گھوٹ صاحب دے نال، ڄام سراج صاحب نال، ساری سنگت دے نال کتی محبت کریندے وے، کتی انہاں دے نال سئیں اخلاق ونڈیندے وے۔ اساں تہاکوں ضرور ست بسم اللہ آہدے کھڑے ہیں، لکھ بسم اللہ آہدے کھڑے ہیں۔ جی آیاں کوں، سڄݨ آون، اکھیں ٹرن، اور جیویں جیویں ساݙے بھرا دوست تشریف آندے ویندن، اونویں اونویں ساݙی رونق وچ ودھارا تھیندا پئے۔ نویں نکور چہرے اور جیڑھے ڈھیر ݙیہاڑے توں نئیں ٹکردے، ہیں میل اچ ٹکر پوندن، ہیں خوشی اچ ٹکر پوندن، ہیں شادی اچ ٹکر پوندن، انہیں کوں اساں ست بسم اللہ آہدے سے، نو لکھ بسم اللہ آہدے سے۔ آوݨ والے سارے بھراواں کوں، دوستاں کوں سئیں جیڑھے تشریف گھن آئن، ماشاءاللہ ہیں خوشی دے ہیں پروگرام دے وچ، ہیں دعوت ولیمے دے وچ، اور ہیں دعوت کوں مزید ݙوڑا کیتے نے، چوڑا کیتے نے، سوہݨا کیتے نے، اور ڈھیر سارا سئیں سوہݨپ بخشے نے۔ انہیں کوں اساں ضرور سچ آہدے سے کہ جݙاں غربت ہئی ساݙے نال ہاویں، ہݨ بخت لڳے ساکوں چھوڑ ݙتی، تیکوں لوڑ ہئی محل تے ماڑیاں دی، اوندے محل ݙٹھی ساکوں چھوڑ ݙتی۔ توں کاشف کیجھا یار ہاویں، نواں پیار ݙٹھی ساکوں چھوڑ ݙتی۔ اور سنگتاں دے نال پریت، ڳنڈھ، سنگت، آپت داری نبھاوݨ سانگے وݙا ٹائم لڳدے۔ اور ہیں ٹائم کوں تساں سوہݨا بݨائے کہ تیݙے ناں دی چنی سر جو پئی، او جچدی ڳئی، میں نچدی ڳئی، میݙے ݙند ݙند کوں کھل ویڑھ ڳئی۔ کھل پچدی ڳئی، میں نچدی ڳئی، ایجھی سینے عشق دی چݨگ لڳی، بھاہ مچدی ڳئی، میں نچدی ڳئی۔ میکوں نچݨ دا ارشد ݙا نہ ہا، دل نچدی ڳئی، میں نچدی ڳئی۔ اور خوشی دے ایں میل دے وچ، اور جیویں تہاکوں پتہ ہے کہ ساݙے بھرا ڄام سراج سئیں دا ہک نوجوان ٻال جیڑھا ہیں دنیا کنوں تہاکوں پتہ ہے ٹر ڳئے اپݨے اللہ سئیں کنے، اور ظاہر ہے خوشی دے میل دے وچ اپݨے سنگ ضرور یاد آندن کہ جٹ جٹ ہوندی جٹ کوئی ہووے، جٹ جٹ ہوندی جٹ کوئی ہووے، چنڳا تھی جٹ نال سفر ویندے۔ جٹ جݙݨ دا نکھڑے میں کولوں، ہر بندہ نفرت کر ویندے۔ پچھ ہوں کولوں جیندا جٹ نکھڑے، جٹ نکھڑے۔